پڙهڻ لاء فيصلي لاء ۽ سڀئي دوست اندر ڳالهيون ٻڌي ويٺاسون، پاڻ ۾ صلاح ڪئيسون، پوء جيڪو اسان خدا چورايو آهي سو فيصلو اسان متفقه ڪيو آهي، جنهن تي انشاء الله ٻئي ڌريون بيهندا ۽ عمل به ڪندا. ادا فيصلو پڙهي ٻڌاء ڀائو. نذير فيصلو اهو ٻڌائيندو. صاحب ۽ سردار رفيق احمد جمالي صاحب، نوابزاده برهان خان چانڊيو صاحب جن ۽ سردار معظم خان عباسي صاحب، سردار حاڪم علي خان نوحاڻي صاحب، سردار عدنان خان انڙ صاحب جن جي سرپرستي هيٺ ٿيو، جنهن ۾ طئي ٿيو ته في خون 30 لک رپيا رکيو ويو. برهماڻي ڌر جا ٽي خون جنهن جي بها 90 لک رپيا، چانڊين جي حساب هڪ خون جنهن جي بها 30 لک رپيا. ٻئي ڌريون هڪ ٻئي کي تڏو ڏينديون. اگر گلشير وارا ساک نثار خان جي ذميواريء جي ڏيندا ته 50 لک 5 لک اڳرائي جو حساب برهماڻي تي پوندا. چانڊيا ڌر نثار احمد برهماڻي تي ميڙ ويندا. هڪ خون برهماڻين جي ڌر جو هارٽ اٽيڪ موجب ٿيو، جنهن ڪري چانڊيا چانڊين جي هڪ عورت جو ڌڪ وضاحت نه هجڻ ڪري ٻنهي جون دعوائون ختم ڪيون ويون. ٽوٽل ادائگي ٽن قسطن ۾ ٿيندي. پهرين هڪ مهيني اندر ادائگي ڪئي ويندي. بقايا قسطون هر ٻن مهينن کان بعد ادا ڪيون وينديون. قسطون جمعو سردار رفيق احمد خان جمالي صاحب جن وٽ جمع ٿينديون ڪيون وينديون. واٽر ڪورس جيڪو پاڻي وارو جيڪڏهن سرڪاري آهي تنهن جي ايريگيشن ويريفڪيشن ڪئي ويندي تيسين تائين بند رهندو. ويريفڪيشن بعد ۾ پوء سردار رفيق احمد جمالي صاحب، نوابزاده برهان خان چانڊيو صاحب، سردار حاڪم علي خان نوحاڻي صاحب طئي ڪندا. مالي نقصان ڌرين جو مال متاع، اوزار وغيره جي قرآن پاڪ تي صفائي ڏيندا ڏيندي انڪاري ڌر انڪاري ڌر صفائي ڏيندي. پهرين قسط ڏيڻ کان پوء وڪيلن جي صلاح سان ڌريون ضمانت لاء لکي ڏيندا. چانڊين جو فصلن جو نقصان، جاين جو ۽ فصلن جو نقصان ڌرين ختم ڪيو ويو. ڌرين جو ئي. ڌرين جو ڌرين جو نقصان ختم. ختم ڪيو ويو. اها آهي بابا فتويٰ. هڪ کوڙ چانڊين جو ۽ ٽي خون برهماڻين جا. ٽوٽل 1 ڪروڙ 20 لک رپيا. سائين اسان کي قبول آ. چانڊين کي قبول آ سائين. خان محمد برهماڻي غريب جيڪو مزور ويو بابا انهي جو ته ڪجهه توهان جي پاسي پلي به برهماڻين جي وري حملو به هن تي ٿئي مري به فيصلي ڪندڙ توهان وڏا آهيو سردار آهيو جيڪڏهن توهان کي اها مناسب لڳي ٿو ته توهان هي وٺو انهن کي ڏيو ته نثار وٺي ٿو پاڻ ٿو وٺي هوت خان ٿو وٺي. مهيني جي اندر. وضاحت ٿي وئي. شير کي ڏيندا. مان ته ادا مان راضي آهيان مان تون هٿ کڻ نه هٿ کڻ. بسم الله الرحمن الرحيم. الله آمين الله آمين. الله سائين هنن کي ايمان ڏيندو ان فيصلي کي قبول ڪري ۽ اڳتي هلڻ جو الله تعالي اسان کي سهڪ ڏيندو ڀائرن کي ٺاهڻ جي ۽ الله سڀني عاقل اڳتي ڪري بابا ڀائر ٿي رهندؤ پاڻ ۾ ڀائر آهيو ڀائر رهندؤ مهرباني. اهو ٻيو عرض رکون ٿا ابا.